فهد، علومك؟ شلونك؟ بشرني عنك. والله الحمد لله. الأمور طيبة إن شاء الله. نورتوا البصرة. الله يخليك. والعراق كله. منورة بأهلها. منورة بأهلها والعراق منور بأهله. أنت علومك، بشرني عنك. والله شلونك؟ وين؟ بسم الله. بالبداية نحب نشكر هاي الدعوة الجميلة ونشكر الحضور جميعا على هاي المبادرة الحلوة استدعيتونا، وشكرا جزيلا لكم، وفرحانين والله بشوفتكم. الله يسلمك. الله يسلمك. زين، وانت شو تسوي في الحياة الحين؟ والله الحمد لله. وين وصلت؟ والله دا العب كرة قدم، هو الدرجة الثالثة. زين. مع نادي الدفاع الجوي حاليا. في الدرجة الثالثة؟ الدرجة الثالثة، نعم. زين، أي مركز أنت؟ أنا مدافع يسار. مدافع يسار، حلو. زين، وأي مركز أنتم في الدوري؟ احنا درجة ثالثة بعد ما بدأ الدوري. لا الحين ما بدأ الدوري، أنا قصدي الترتيب، أنا تصفيات للحين. زين، وعلومك في الحياة عموما، تشتغل ما تشتغل؟ والله نعمة إن شاء الله أشتغل. ها؟ وياها يعني على ها شوي كذي وشوي كذي. ما علي، بس الدنيا صعبة. لكن مثل ما أبوك وصل إن شاء الله أنت توصل. أكيد إن شاء الله. الحمد لله.